መቼም በፍላይ አብዝ ሐለፈ ዓመትን ፈርቃን ሰበብ ወገኑ ተዕዝብታት ወተተመሪሱ ይትንትኖ ኸምዘሎ በቃ ኢሳያስ ነዛ እዋንዚኣ ነዊሕ ዓመታታት ሒዙ ክሰርሓላ ከምፀንሐ ገለ ይዛረብ እንድዩ ብብናቱ ተመክሮ ንስኻብ ወገን ካ እንታይ ተመክሮ እንታይ ተዕዝብት ኣለካ ካብ ተመክሮኻ በኣብነታት እናጠቀስካ ድ ከተረዳእና ኤርትራ ሲ ናብ ኢትዮጵያ ንምሕዋስኢሉዝኣቶ ነገር ኣይኮነን ካብ ነዊሕእሱ እንታይ መሲልካ እዚ ጉዳይ እዚ ኢሳያስ ክደልዮ ክእል እዩ ክሰርሓሉ ክእል እዩ ዕላማ ኢሳያስ መሰረቱ ኣነ ከም ዝርዳእኒ ዋላ እውን ወስ የብሎ ነይረ ቅድም ፌደሬሽን ምስ ኢትዮጵያ ዶ ገለገለ ኢሉ ንሱ እንታይ ሕጂ ንህዝባዊ ወያነ ሓቂ ዘረባ ኣናይሱ እዩ ዝሪኦም ነይሩ ተምሃሮ ናዮም ገለ ኮንትሮል ገብሮም ክእል እዩ ዓይነት ገለ እዩ ነይሩ ኣይኮነን ግን ወድኻ እትማሊ ንእሽተይ ማማይ ገለልካ ትንዕቆ ትፀንሕ 20 ሓሊፉ 30 ገለን ክበፅሕ ከሎ ግን ንዓኻ መራሒ መስርዕካ ይኸውን እምበሪ እስኻ ስነኣረካ ኢኻ ትኸይድ ዘለካ እሱ በስል ኣሎ ብዙሕ ሓድሽ ትምህርቲ ወስድ ገለመለ ወስድ ባባኮ በዕለ ባባ እንታይ ፈልጡ ይክብለካ እምበር ከምቲ ቀደም ናዕተቆላ እዚኣ ከምዚኣ ክትብሎ ኣይኮነን ስለዚ እዚ ከዓ ኣጋጊዎ ኢሳያስ ዶሚኔት ክገብሮም ፈቲኑ ገለ ምክኣል ምስኣነ ናብ ኩናትን ናብ ገለን ክስታይ ኮይኑ ማለት እዩ ንሳቶም ሲስተም ነይርዎም ምስ በዓል ኣሜሪካውን ርክብ ኣለዎም ከመይ ገሮም ይኸዱ ምስ ደገ ከመይ ተዓፃፀፉ ገለ ፈልጥዮም ከም ኢሳያስ ዝርቕ ኢሎም ዝኸዱ ይኮኑን ኣብዚ ክሳምዑ ይከኣሉን ስለዚ ኣነ ኮንትሮል ገብሮም ክእል እየ እዚኦም በዚ ምክንያት ጣዕ ተቢለዮም ክለዮኦም ሰብ ኣምሓራ ሳሚዐ ገብር ዝኽእል እዚ እዩ ነይሩ ኣይኮነን ግን ናይ ባሓቂ ሰንቢድ ኢሳያስ ማዕርክን ድኡ ኣብ ካልኣይ ውራርን ገለን ንኺሶም ምውግኦምን ከምዚ ምባሎም ናይ ባሓቂ ኣሰንቢድዎ እዩ ኣይተፀበየን ከምኡ ወያነ እውን ከምኡ ትፀበዩ ነይሮም ኮኑ ማረ ከምኡ ዓይነት ክጉተት ኩናትን ገለን ኢሳያስ ከዓ ከምኡ ኢሉ ድረቕ ክብል ገለ ስለዚ እንታይ እዩ እቲ ድሕሪኡ ዝሰርፍ ምዃን ስለ ዝኣበዮ ገለ እዩ እምበር ኢሳያስ ትቐንዲ ዕላሙኡ ብዛ ንደንበርን ገለን ትብል ንምድኻም ንወያነ እያ ምክንያቱ እንድሕሪ ከምኡ ክስታይ ኣሎ ኮይኑ ወያነ ግን ኣብ መንጎ ስለ ዘለዉ ንዕኦም ከብሎም ስለ ዘይደሊ ዘሎ እታ ክሳይ ኣብዚኣ ትዕንቅፎላ እምበር ዝቀለለት ምኾነትሉ ነራ ኣብዚ ግን እቲ ንወያነ ምድኻን ክትብል ከለካ ንሱ ሲ ሓደ ስካላይ መሰጋገሪ ናብቲ ኢትዮጵያ ንዕ ዝደልዮ ወ ንምልሓቅ ማለት እንዴ እቲ ምልሓቅ ንኤርትራ ንኢትዮጵያን ከም ድላይ ክሓወሰን ሲ ደንደላ ኮይኑዎሎ ትግራይ ትግራይ ኣብ መንጎ ኮፍ ኢላ ርሑቅ ኢላ ተትኸውን ነራ ኪነው እንታይ ሽሙ ዝቀለለ ምኾነሉ ነይሩ እዚኣ ዓባይ ደንደላ ኮይናቶላ ስለዚ ሪሙቭድ ክእለ ኢለዎም ካብቲ ክሳይ ሳቶም ካብቲ ቦታቶም ሓለፍቲ ማለት እዚኣ ከዓ ክገብራ ይከኣለን እተዘይኮነ ግን ኢሳያስ ዋላ ይድለየ ሚእቲ ግዜ ናይ ኤርትራ ምስ ኢትዮጵያ ስቂልካ ከምዘላይካ ኣነክስ ክትገብር ቀሊል ኣይኮነሎም ኣይከኣልን እዩ ምክንያቱ ብሬፈረንደም ዓለም ብዝፈልጦ መንገዲ ደቡብ ዝተሓፀፀ ዝቆመት ሃገር እያ ዝተኸፍላ ኣሸሓት ዝውኣት ማንም ኤርትራዊ ከዓ ነዚኣ ክሞተላ ክስውኣላ እንተዘይኮይኑ እምበር ኣይከውንን እዩ ተወሳኺ ኢትዮጵያውያን የስተውዕሉ ካብ በዓል ኢሳያስ ዋላ ካብቶም ሓደ ክልተ ጥንቅሕታውያን ኤርትራዊ ብደቡብ ብሃገሩ ዝመፆ ኣይከኣልን እዩ ገሌ ኢሎም ፅሑፉ ርኢካያ ትኸውን ኣብ ዩቲዩ ኣብኣ ግን ሕጂ ስቲፍ ፅቡቅ ኣለካ እንዲካሱ ህዝቢ ኤርትራ ሲ ንኤርትራ ካብ ጉድጓድ ይውፅይዋ ሓያላት ዓለም ተሻሪኸን ምስ ኢትዮጵያ ብረፈረንደም ቆሪነን ክዓኑ ከሎ እቲ ፌደሬሽን ንባዕሉ ደገፍቲ ናይቲ ስርዓት ናይቲ ንጉሳዊ ስርዓት ኮይነን እየን ሰሪሐን ግን ካብኡ ናፅነቱ ረጋጊፁ ብመስዋእትን ብክንደይ ነዊሕ ቃልስን ሕጂ ግን ኢሳያስ ባዕሉ መራሒ ናይቲ ናፅነት ዘረጋገፀ ወለዶ ኮይኑ መፂኡ ነዚ መንፈስ እዚ ነዚ ትብሎ ዘለካ መንፈስ ናይ ኤርትራ ከቋስሎ ከዳኽሞ ፀኒዑ እዩ እስከ ሕጂ ስካብኡ ተመሊስካ ማለትሲ ምፅእ ኢሉ ይኮነን ሕጂ ዓዊሉ ዝዛረብ ዘሎ ምክንያቱ ድሮ ዘሳለጦ ነገር ስለ ዘሎ እዩ ተኣማሚኑ እሞ ሓደ ክልተ ነጥብታት ካብዚ ክጠቕሰልና ተኽኢልካ ትምልስ ኢልካ ንድሕሪት ማለት እዩ እዋ ሕጂ እንታይ ድዩ መሲልካ ማለትሲ ብቁጠባ ክኸውን ይኽእል በቲ ሃገራዊ መንፈስ ምድኻም ክኸውን ይኽእል ከምዚ ዓንቶ ይጠቐስካዮ ናይ መንእሰያዕላማናቱ ቀዳመይቲ ብቁጠባ እያ ነራ ኢኮኖሚክ ኢንቴግሪቲ እሳ ግን ከምዛ ዝበልኩካ እዛ ናይ ትግራይ
اب دوب مهلاو ابيلات با قبل ندحر خوينو نتقرا اكسبت خبرهم كلالو زي اخاي اي اي دليان مالتيو سلازي بي ايكونوميك انتجريشن ام سيلكا غن ابنته زي هلو تقراي انتي مغبره مالتيو زي بيرت رقم دلاي منغده ايتوبيا اتي خاموصا ابو خسرح تخيل تكالك تقبر تخيل قال كيتردو انت اكو ندام حرحره ايتوبيا نخوني ساينا بلي كم زي تقراي كوينمو زنبورو كوم عينت غيركا ابنوح بزي اواج بزي حاده حقي ارتاني شوف امودات تسبسي ارتاس بعلو اسيميليت خونالو بقى راح هاجرك تكون يدخلني انا مبال درجه بقى قدفو دحر 3 4 عامت انا نسخه قلملي لنا نظم قدم مخصاي نفلت قال لهم ناشتو ما صيام الله ناشتو ولا حنتي فللي اي كرايو مني حج حجز نقفنالو من اسيات قرمكا كم زي مليقو كاغبتنا يقدم مش كلا يا محارو دو قالت لي خا سخاتكم تمكحتني هاتات يقوم سخاتكم بقى قليلو يسلو تخزم من اسيات حجي لمدي كسيلكا قدم صنحه خوينين بري منتاي قرچاف ادغي علو منتاي مصيو ندحريلكا منالبات زي فلطو خ نبرهالو ناي راسيزم ناي قله زي كونه تو مجمره از موصو زنبرو طر سراويتنا بيتوبيا زي فلطو قانق ازربو بحنسا عقوق لهم زخودو خم كبتي قالوا له مسلو قرچافا دوب السودان قله زي مسلو خ دوب ايتوبيا قله زم زم صوم نبره قله امنو اجمو انا انت ايمان تازيهم قرچافات الو با تي تكبراتهم كا سلكا ناي انسسا هردبي سعينت اجمو ازيو ما ادوق نديو فدرا سب زي بلهم قله بخمز تا خوينو مستي صلعات زغوب صفلقو خا زهر مخا زقصل كا زلو نقدني ختنا اسو ادغي علو الكا تصرفهم شاريا وسخمان وحدهم مبتي وانا تي سخمان وحدهم منياتو طنسات بسانجا خبدنا اتولن يرمنا عدتات يقصلو حزبي بتخسيام كله يرشنو كابزي كمز قبر ادغي خمان كوحدو انت ديليخه تحارغن انا نبع علي كم كم مثلا امحرو غنات اورمو اي بال نيرو قال اخبال كله غنات يقرج اباتي مثلا نيرو هرب تخركس انا زيم داخمان عندي سويل باينا من بنيرنا نزم ترسراوي ترينا قليلكا نبل بخات ملس مالتي سلازي تازبلكوا ذا بي ايكونوميك انتجريشن ياتا حنتي مالتي تسبنا تلامامدن نتحاوسن بقنقوا ببهلي بسفلالي نغرات بالبوليتيكا كيتفلطو كيتفلطو يواحد بزي اواج حد تخونا لها مالتي حجي ابا ابا عندي ناو كيقصلكا حجي بزح ابنتات الله اسياس ني ارتاب قطبا دخميو نحب تبلو زل خدرجان مصحت قبره نسخه حجي ابتز نبركا بوتانا ابنت ابنا نبرت نيركا مسداويت اب تناي مركب سرح نيركا داي تعزب نيركا نزي نايز ملكتات ري خلو دو نايز صبو نايز راح عدل دو نيركم ابنت بزحات فابريكات تاعتينا ارترا اما زي اسرح نبرا زي درغ خيتر فسر حز نبرا تكل اذا اكلناتو غيرم زغلصو سبات الله مسخه بوغن كاسي ناي قربا قطاو تمكرو انت يالك ابز ملكت اب ارترا خلوه مالت كان اكزاكتلو اب ارترا خلها تي مدخام نايت قطبا نتايز غبرو نيرو قدم كاب ارترا اكسبورت زخون نيرو ردي قالو دحار جن بصارو هينو خاب ايتوبيا يو تي نبرت كمصخمي غير كاب مخترك كاب ايتوبيا زمص نبرت بفلايكا اغريكالتشرال ناي حرشا خسيات قله مالتي منياتو تسرح قلبت طفيو انت رؤسوتي مريتنا ولا دحان كلون كاب جزيت اليانات عيسى مصحف تاريخه ملو مهرتي طاف بولو زي ترمره بالونغا ولا قال غعبربره قال ملتات قال قمامات مساله خبي تبعيد مصنيرو مالتي ومحلفو ناي اغلغلوت مخدنا من ناي من اسيات تحويسو مستر كين تفلالي مخنياتا بنصاري وينو خبي ايتوبيا كستايك مس اتن كابي ايرترا زلا اخا نبرا اومو قال ملي حد حد قال ناي فابريكات كا تن فابريكا سلا سعصوا من ترسو تطويلو مالتيو ايتوبيا جن سبستيشن بال ايكونومي سلا زختلو امبورت خيت جبر يلوم سخلوت كلا سلا زلو صقما ينبروا من نفسو بنا قالو خساينا بلو خيدو سلا زسي اب اب كمزو هناتات تي قطباوي انتجريشن غيركا وي موهاهاد غيركا زبلسي حجي مخان ابيو امبري كاب قديم اذا حسبون يا رئيسياس جن ايكونلون دحري اخذ اخوينات تولعه زي ان كلت ثلاث عامات جلزنا بر اخوينات بدحري اخات سلام تغيروا تتبهلوا على
ኖ ፒስ ኖ ወርድ ባል ነገር መጽዩ በቃ ብሎክድ ኮንካ አይን ላዕሊ አይን ታሕቲ ማለት እዩ ዝገደደ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ሽዑ ሰላም ነይሩ እተትኸውን እሞ ናይ ወያነ ዕንቃፈት ገለ ተዘይነብር ኢሳያስ ዝዘለዮ ክሳብ ሕጂ ዝተግቢርዎ ማሃለዎ ዝብል ግምት ኣለና ኣነ እሱ ጥራይ ደይኮነ ግን እሱ ጥራይ ደይኮነ ተዋፈሩ ሰባት ኣሎ መንእሰያት ተፈላለየ ስማት ዝሓዙ ገሊኦም ኣዝያን ይብሉ ገሊኦም ብሩህ መፃ ይብሉ ዓው ኢሎም ኣብ ኖርዌይ ከይተረፈ ቅድም ተቃለስ መሲሎም ናብኡ ክንመፅና ቅድሚኣ ኣብታ ናይ ቁጠባ ከይወፃና ንኣብነሲ ካብ ዋና ፅነታት ሒዝካ ክሳብ ሕጂ ክትሪኦ ከለካ ብዙሕ ፕሮጀክትታት በቃ ዓበይቲ ፕሮጀክትታት ይጥቀስ ግን ኣብ መፈፀምታ ኣይበፅሕን እዩናሲ ገማግን ባሕሪ ኣለና ወደባት ኣለዋና ናይ ቱሪዝም መስሕብ ክኸውን ይኽእል እዩ እቲ ሃገር ፃዕረኛ ህዝቢ ነይሩ እዚ ግን ፈፂሙ ክስጉማይ ትሪኦን ኢኻ ንኣብነት ንስኻ ኣብታ መርከብ ምስ ዳዊት ትሰርሕ ነይረ ኢልካኒ ከመይ ነይሩ ኣበጋግሳኣን ኣወዳዳኣን ከመይ ነራታሓንቲ ብሲንግል በዛ ንፅል ኣብነት ክንሪኢ እታ መርከብ ኣብ ውሽጢ ኤርትራ ይኮነ ትሰርሕ ነይራ ደገ እያ ግናኤርትራያ ኢንተርናሽናል ስታንዳርድ ዘለዋያ ነይራ ድራይዶ ካብ ደገ ትገብር ዋላ ናይ ኖርዌይ ክስታይ ነይሩ እቲ ናታ እንታይ ሽሙ እዚ በሎ ምሕዳስ ገለ ዝገብር ደኤምቨ ዝበሃል ኣብ ዓለም ቀዳማይ ደረጃ ዝሓዘ እዩ እቶም ተቐዳመይቲ ስቂላያ ነራ በቃ ኤርትራውያን ሶማል ሱዳን ገሌ እዮም ነይሮም ኣጋጣሚ ግን ዕድል ገይሩ ዳዊት ሒላትሉ ማለት እዩ ምስተሓለት መጀመርያ ሰንቢድና ድሓር ግን ዝሓሸ ምዃኑ ንዕኡ ሪሳይክል ኮይኑ እቲ ዕዳ ከም ብሓድሽ ዝበለፀት መርከብ እንታይ ዳዊት ኢንቨስተር ድዩ ዋላ ናቶም ዳዊት ዳ እሞ ኣብ ሱዳን ትራንስፖርት ገለ መለገለ ሰርሕ ነይሩ ብዝኾነ ካብታሕዙ ጉለት ከምቲ ዝለኽ ምዕብል ኣይከኣለን ምክንያቱ የጋፍሕ ኮይኑ ኣስመራ ሓራ ምስ ወፀ ተረኣዮ ኣስመራ ምስ በዓል ኢሳያስ ረሞዳን ኩሎም ሓለፍቲ ከምዚኣ እዩ ቅርበት ኣለዎ እወ ግን ናይ ኤርትራ ፖሊስ ተረኣዮ መሬት ኣይፍቅዱ ገለ ይፍቅዱ ኩሉ ከልኪሎሞ ብሎክ ገይሮሞኖ ኢትዮጵያ ኮይዱ ኢትዮጵያ ኮይዱ ግደፎ ማካይን ዘይበሃላ በጣሓት ብባንኪ ልቓሕ ፋብሪካን ገለን ጀሚሩ እታ ኩናት መፅያ ድሓር ኣብታ ኩናት ከዓ ኣይበለን ማለት እዩ ኣይተሓገዘን ንምንታይ ኣይተሓገዘን ተልካ እታ ሰበይቱ ነበረት ሽዑ ወልቃይት እንድያ ነራ ንሳ ኢንፎርሜሽን ረኺባ ኩናት ክውላዕ ምዃኑ ኣቐዲማ እወ ወሊዓ ኣይ መሰላን ግን ከም ዝነዊሕ ክቕፅል ገለ ከምዚ ንግዚ ጠርቆሽቆሽ ክብል እሞ ድሓር ንሱ ምምፃእ ከይስእና ዓዱ ገለ ኢለ እያ ዳዊት ቀልጢፍካ ምምፃእ ኢላቶ ጥራይ መፅዩ ምስ መፀ ኣብ ራብዕታ ኣብ ሓምሳይ መዓልታ ኩናት ኮይኑ ክምለስ ኣይክእል ገለ ይክእል እምበር ተትፈልጥ ኢንፎርሜሽን ተዝህልዋ ዶብ ክዕፀዩ ዝሓስካ ሒዝካ ምምፃእ ተትብሎ ሚልዮናት ሒዙ መፀ ንኤርትራ ረዲእካ ኣሎ ብዙሕ መኸሰበ ነይሩ ኣይገበራን ኣብ ኤርትራ ናብ ሎማ ናይ ዳርጋ ተቐይሩ ኣብኑ ክብል ጀሚሩ ሚካኤል ፍሳየ ሽዑ እዚ ዳዊት ስ ከምዚ ይኸውን ኣሎ ገለ ክሕገዝ ኣለዎ ምስ በሎ እምበኣር ፅሒፍካ ኣምፃለይቲ ዘድልዮ ሓቲትካ እንታይ እዩ ክገብር ዘሊ ገለ ምስ በሎ ዳዊት ካብ ቀደም ዝሓልማ ነራ ወይ ፋብሪካ ባተርያ ወይ መርከብ ተባሂሉ ብእ ክምኾም እያ ትዕደግ ማለት እዩ ወረቐት መሳይ ኣሎ ብዘይ ሓደ ኮላተራል ኣለቅህቦ ተባሂሉ ናይ ብሕቱ ወፍሪ ድሞ ናይ መንግስቲ ኮይኑ እዩ ብውልቂ ንበይኑ ብዙሓት ሰባት ኣነ ሽሞም ብጠቕሶም ኣይዘለና ውሽ ፀግደፍ ዘለዎ ቶፕ መን ከይተረፉ እዚ ትካል ሲ ናቱ ድ ዋላ ናይ ኢሳያስ ኣለ ውሽጢ ኢሎም ሓይቶም ገርመካ ገርመካ እዩ እሳቶም ከይተረፉ ዘይፈልጡ ከምዚታት ገለ ሰባት ምፆትና ነይሮም ናይ ኢሳያስ ይብሉኒ ኣቶም ሰባት ኣነ ኣለኹ ኣነ ሕሳብ ዝሕዞ ኣነ እየ ኣይኮነ ትበልኮም ክዳ ኣይትፈልጥኒ ስኻ ብሉ ነይሮም ናይ ዳዊት እዩ ብውልቀ እንታይ ኣታ ሓገዝ ተገብረትሉኢሳያስ ሓገዝ ዝገበረሉ ንዶክተር ወልዳይ ፍጡር ኣዚዙ እታ መርከብ ምስ መፀት ኮላተራል ክትከውን እያ ባዕላ ይፈቐዶ ተባሂሉ 800,000 ዶላር ከም ዋሕስ ማለት እዩ ናይ ትገንዘብ ዋሕስ ዝኾነ ሕርተይ ከፈሎስ ትህገር ማለት እዩ ሕጂ ከም ዝብለካ ግን ንሳ ዓመት ገለ ይሰርሐትን ኣብዚ ኢንድያን ኦሻን ከባቢ ሶማል ከይበፅሐት ከላ ጥሒላ ገለ ሰለስተ ሰባት ገለው መይቶማ ማለት እዩ ኣርባዕተ ሰብ መይቶም ቶታሊ ሓደ ኤርትራዊ ሰለስተ ከዓ ካልዓሌት ሓደ ፓኪስታን ክልተ ሩስያውያን ዩክራይን ገለመለ ማለት እዩ
ስለዚህ ድህሪኦ ታ ሐንቲ ታ ስፔሻል መርከብ 1.5 ሚሊዮን ምስመ በጋገሲ አተገዚአ ማለት ዩኤስዲ ዝቀሊል ቀሊል ደገፍ አይቆረን እንተጋደልቲ ጅምር ዘበሉ በዓላቶም ፈሕተርተር ኢሎም ከም ዘይሰርሑ ዲስትሮይ ገይሮሞም ንዑ ግን ተኺሎሞ ፅቡ ድሓን ተኺሎ ከበቅዐ ከንዝብለካ ታ መርከብ ተጓሒፋ ኣላ ሕጂ ስለምንታይ እንተልካ ብክልተ ነጥቢ ክልተ ሚሊዮን ክገዝእዋ ለሚኖምና ነይሮም ገለ ናይ ስሪላንካ ካምፓኒ ሽጣ ኢለዮን ዳዊት ሽጣ ናይ ባንክ ዕዳን እዚ ኩሉ ምሰብ ዘለካ ዕዳን ወዲእካ 400,000 ዶላር ኣብኢድካ ክተርፈካ ክእል ኢለዮ ሓቅካ ኣለካ ኢሉ ኣጎስ ክሻ ግን ኣብ ዓለም ተፈልጠና ኣሎ ኣይሽየጥን እያ ኢሉ መን እዩ ሱ ከምኡ ዝብል ናቱ ድያ ማኣነ የብለይን ገለ ክብል ነይርዎ ዳዊት ዳዊት ኣብኡ ክዛረብ ኣይደለየን ኣይ ፀንሐትን ኣብ ዓመታ ባንኪ ከፈልካ ንዶ ዕዳ ደጉኻ ገለ ኢሎ ኣብቲ ገምገም ፋብሪካ ስሚንቶ ተደርብያ ነይራ ሕጂ ከዓ ናብቲ ጠግራር ኣብኡ ስሒቦም ጠጠው ኢላ ኣላ ሓሰኻ ባሕር በልዕዋ ማለት እዩ ሕሰቦ እዛ መርከብ እዚኣ ንብረት ህዝቢ ኣ ወይ ክሰርሕ ነይርዋ ከም ዘላቶ ክትቅፅል ነይርዋ በቶም ፊሊፒን ክሳይ ኣካየድቶ ከዓ ነይሮም በዓልና ኦድ ዝበሃሉ መካየድዋ ልክዕ መቐፀለት ኣኡ ከላ ወይ ከዓ ትሽየጥ ስለምንታይ ክሳይ ትብል እዚ እሱ ጥራይ ኣይኮነ እንተ ኣብነታት ተፈላለየ ኣብ ናይ ኤሪትሪያን ኤርላይንስ ዝተገብረ ውዲት እንተርኢኻ ክብሮም ዳፍላ ኣስሪሑ ገሊፅዎ ነይሩ ገለ ማለት እዩ ናይ ፋብሪካ ጥርሙዝ እንተብልካ ፋብሪካ ንድሕሪ ካልእ ክትገብር ኮንካ እቲ ከይዓንዎ ከሎ ተሃንፆ ዶቲ ዳሓርቲ ምስ ጀመረ ስርሑ ነቲ ትዕንዎ ማለት እዩ እንተደሊኻ ወይ ካልእ ዓይነት ክሳይ ትገብረሉ ተዓፂሱ ኢሉ እቲ ፋብሪካስ መኻዚኖ ዋላ ስከ ዘይሰርሕ ሞሕራይ ዋላ ንድሕሪ ጠጠው ኢሉ ከምኡ ጌርካ ንዕንወት ጥራይ ስለዚ እንታይ ማለት እዚ እቲ ብቁጠባ እንድሕሪኢኻ ሲ ኩሉ እቲ ውዲት ወይቲ መደባት ነዚ ሃገር ብቁጠባን ብፖለቲካን ብተፈላለየ መገዲ ዓነውነው ኣቢልካ ኣብ ትሕቲ ናይ ኢደበዛ ናይ ኢትዮጵያ ከም ትኸውን ምግባር እዩ እዚ ከዓ እሳቶም በዓሎም ፈልጥዎ እዮም ማለት ሓደ ክጠቕሶ ዝቐነ ኣሎ ኣብ ካልእ ኣርእስቲ ከይንኣት እውን ካልእ እውን ኣሎ ነዚ ግን እቲ ፖለቲካ ብፖለቲካዊ መንገዲ ተጀሚሩ ነይሩ ዝብል ከዓ ቅድሚ 4 ዓመት ገርመካ ኣብ ኖርዌይ ከልና ፅላል ገሌልና ጀሚርና ገለ ሰባት ነይሮም ሳና ተቃለስ መሲሎ ማለት ኢኖም ናና ተቐቢል ዳ ምቃለሱ ገለ ነይሮም ኣብ መበል ሳልሳይ 4 ዓመት እንታይ ክብሉ ጀሚሮም ሸፋቱ ዶ ንስዋኣት ባርኔጣ ኣይነውፅን ስዋኣት ባራዩ ናይ እሳያስ እዮም ነይሮም በር ንሃገር ዝሞቱ ይኮኑን ንሕና ኢትዮጵያ ትሒሸና እንታይ ገይሩልና ህግደፍ ኣብ ዓድና ኣብ ኢትዮጵያ መፂና ግን ከም ድላይና ንምሃር ንሰርሕ ኣለና ገለ ኢሎም ምንቅስቃስ ጀሚሮም ሕጂ ኣብኡ መታን ክሓፅረልና ማለት ሲ ከምዚ ኩሉ ክንገልፆ ፅናሕና ኢሳያስ መጀመርያ በተሓሳስብኡ ናይ ኤርትራ ልኡላውነት ዘይቀበል ንኤርትራ ኤክስቴንሽን ወይ ከዓ መቐፀልታ ናይ ኢትዮጵያ ገይሩ ዝርያ ሰብ እዩ ነዚ ከዓ መጀመርያ ግሂድዎ ብ93 ዓዊሉ ከምዚ ክትብሎ ፀናሓ ብቁጠባ ጀሚርና ሲ ናብቲ ፖለቲካል ኢንቴግሬሽን ናብቲ ፖለቲካዊ ውህደት ገጥመሃን ከይዲና ኢሉ ነዚ ዝሕግዝ ናይ ዕንወት መደባት ከዓ ብታሕታሕቲ ክካይድ ፀኒሑ ሕጂ እዚ ቀዳማይ ፀላእ ናይ ኤርትራ ኢሳያስ ማለት እዩ ግን በንፃሩ ኤርትራውያን ኣብ ደገ ብፍላይ ኣብ ጓል መገዲ ኣተኪሮም ከም ዝተጠቃቅሶ ፀናሕኻ ሓሸው የ ክብሉ ይስምዑ እዮም ምናልባት ብዙሕ ሰዓብ ዘይክህልዎም ይኽእል እዩ ስለዚ ከመይ ጌርና ኢና ትኩረትና ናብቲ ቀንዲ ፀላኢ ንገብር ነቲ ጓል መንገዲ ገዲፍና ኣብቲ ቀንዲ ጎደና ናይ ለውጢ እንምርሽ ምዛ ጅምር ኣቢልካ ፀናሕኻ እሳ እንዲያ ሕጂ ከም ዝብለካ እዞም ሰባት ከምኡ ኢሎም የብሉ ነይሮም ንሕና ካብ መጀመርያ ኢና ንቀባም ነርና ገለ ሰባት ግን ካብቶም መራሕቲ ኣብ ክንዲ ወ ኢሎም ዝገንሕዎም ወይ ከምቲ ኮይኑ ካብዚ ፅላል ክትወፁ ኣለኩም ገለ ዝብልዎም መሰሎም እዩ ገለ እናበሉ ኣተባቢዖሞም እስኪ ሕራ ይድሓን እስኪ ኢልና ዋላ ብቲ መሪሕነት ይምፁ ኢልና ገዲፍና እዮም እሳቶም መራሕቲ ክኾኑ ዝነበረ ኣኼባ ተሪፉ ገለ ተሪፉ እታ ፅላል መኪና ተሪፋ ማለት እዩ ኣይ ደንጎይ ንሳቶም ዘብለጭልጭም ሒዝካ ከምቲ ኣምሓራ ዝብልዎ መልከ ጥፉ በስሚ ደግፉ ዝብልዎ እቲ ዝሰርሕዎ ስራሕ ዘይብሎም ብሩህ መፃኢ ዝብል ሽም ጌርካ ተንቀሳቂሶም ከምቲ ዝለይ ተዓወቱን ሓደ ሓደ ዝናፈስ ወረ ኣብ ውሽጦም ተጋጭቦም ኣይተሰማምዑን ገለመለ ዝበሃል ኣሎ ሕጂስ ከምዚ ሽም ሒዝካ ብሩህ መፃኢ እናብልካ ካልእ ክስተያት ዋላ ነቲ ታሪክ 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 እዩ
زبا گنبار سی مستخول سیکتاتو سی حزبی دا گیفو ایمسیو وی حزبی سلا زحقزو سلا مسقو ماین سبان کوینو سلا سرحی تعویتنا تزی کونه فولی کلت هالیو مرحتنا وی ایسیاس زم سقو ناس انتا ایکونن انا سخا خالو اوت بسوتنا تسوینا انسان کلانی نامسکینا یوم عادتی لساتهم جن معرنا زي خساي زي قالي أم أبس مرة تسرح زينا عسر شو مونت دقائق سرحيت حسوت تبلغها فابريكيتد يلوم زارو ولو خالق حج بشم تفلالة شما أسمات حدوم جاي استوديو قال إن دابولو حجي نسبات كسب كو جرخ بلوخ ولو بوش وش تقن كلا علامة زلوم سبات نزيعتهم فلالينا خن ريهم كن كلا لنا نحن حجي حجي أتي مقولس أب ناي إريتريا فاليوس مش على كبرتات عدنا تناي كالسي تاريخ كم زبل كايم برازيو جاكو كن زحات تجمعتون علو كم مفعل على هدمتون أي هاي مانوت مفعل علو نهاية وراجع مفعل علو كم عينة أمثلة استفعل عليهم ولا أنا عبيتنا نعيشون كمان نزك على زلون زي شو ما قلنا بتخانة سين دول كا جي زغلون ديو هجي كم يجرنا هنا نبتي كندس على أي نتكور نزي علينا ما بقسيون؟ أبزي حجي ناتنا حد النت إزاد اللي مخنياتو كداماين اگر كنفلت أزال لنا زبزحو زوم تفلالي ناي هايوانوت قداي يمسو حانساب ناي أوراجا قداي يمسو حانساب حانساب كالسفلالي علاماتات الزيني ناي مسئنا إيتوبيا ملحق لزمسل قلتات يمسو صغاب زعبا حدا قداي كمسخن قبرا لنا داولكا كال يصحفو قلن يستين اگر أنصارة تخيل صحفو ما دايفرت خوينو تساب نعوم كتصارفين قلن قلن يبل أنت عقد داس النتاء الوحيد بس خا بحدة عبيز هنا نوبل ايدياس نهزبيز أكم صاي هزبيز أقل النجارات كتزارب سنحكا أمون قوة أتي خمسة قبلك خلو إغنور كتقبرو بلوك كتقبرو ويقلي إزق بأكا قلة سبات قد حدا سب مش قلة صحف حجنا أبنت أقازي عندو مندو قليلو أنا تقدم ما يمسلك كامش قاعد نخوم يكون قال لك اعتراض فتن دحرجن بس نخوم أتوا من دحر السوق الكالو شم زي بالله جز زي رأي ما فيسبوك سلزت عاد قبرم نزي أب بلوك عاد قبرم وي تدوم سوسونة تخسر أي تملس اللومني خا نزل عدد الأصوات يعني حجس قال لهم كم اللي سولف فتنه مفتوح رغي من دحر ماليس كالو ما هني أتوا تناتوا أجندة يسمع يرى اللوم على تيب إجنوري عاد قبرم نزي نوعهن ولا نخلقه نزي بلو حجتي دلاي فتح زبهر كل حد عينتها يكون قال يقو مستوى علي ومتاي زأتوان زو سأنز فلتيو كن دايما نسيك قال له أنا السرعات تح كتسأل أوه عبزيتي وغسح وخلو كي تردو صيلو زخونا زي كونا زي الكم كم مستار حنا سرعات خون ما لزي زوان وتزاري خون مخونا له نسون ليو مخنياتو نسخاسي زخونا زب إرتراوي يخبهل تخوينو خابتها مبوكو العدو يأتجمر نعايز فلت مجمرة بدحريو نتورا دا فلت او دحار نتا او رجا فلت او نتا هاقر فلت او خاب هاقر واتش اخو مانا هقر فلت على دحار بعدو انتخور عيه باو راجو انتخور عيه نوري يبلون نخالت راي ازي ام كمزي ام انا غمزي اخبير يبلون تراي نقنا انا البولوتيكا مسارحة اخو اوه اتا سرعات قين باعلو بوشت وشتي نتهزبي كمزي ناقوت ناقابر بمسارحي او تقالستي ناتا مسألو زاتو بلعل العلقين خم نايكم عينة زي بلو خم زي حارن كل هزبة ترنف كوينو أي كونان كم يكونان هكذا دبل جيم يتصاد كل جزي بس هذا زربو خالد وش السرعة خالد زي دخيم ناينا بس سرعة زي دخيم ناينا كل سبب عفليت ويلومي زي فلتو زي تمكرو ناشتو مساكين كله خلو تزي كونه بكلتا تأشمو يوم تصفاتو حجي أبا هان تا حد حد اكزي فل لها بدقم على تيتي ناي سوشال ميديا هلاوي هبقم تأتيخ آخر رأو خلو اتساقم نايتم زاربو ترأي يكون نايتم كومو عينة فلالا يزخوني أرستاتا متيم نتسب دلاخ الوو ترأي يكون اتحفاش كا تهزبي يسمع مخواني كمزبال كا يفتت إغنور مقبار تي عشش مقبالهم سي أبتم زمون دوسلوم ترأي يكون بحافش هتسقيلو خي باسيب لزسمع سب نسون بعلو نتاعنا نقحت كما عبلها اللوو نزي قدائي ونسون ديما نسون عوسي حجي حالي من قدخ في الطرق اللوو اتوم نايتقاوم تي ودبات نزي فليتقوم أبس قبرو وقوس قواسات تأكيب كام تاين قبير تاين قبير قلت رأي زي كوني ويتودبنا لنا تطريفنا لنا زي كوني
نتحتي بايتان ناوردك اختو بساقوس كتكيل لك انا اب نوروي كلنا بزح كذا زبلا انتايو ابتي كامبتات من اسيات بلو بوتات ناخذنا استفل عليه قستيات سمينارا تمرتي اينت كنا كايت نكلالنا تمكرو ملو وات غلز بها تحدث سلتنيات مطلوب نحدث بحافش وهلنا اشي غلي كوم عينت حجي تراي سمينار اخي بالك يا مس لزي مصو قال انسنتيف كتفطر لك مسو مس سمينارات حيسكا قال نعم اتراكتس غبروم نغرات تغبر دو مسات حزاب بالك نيستي كستاي تمرتي تهب مالتي تزي كونه تمرتي واي اخي بالك تراي مسالك اي يركبني كبيديو ስለዚህ አቡ ከቢድ ቃል ሲቀልየናዩ ግን ከምታዝበልኩ አንተ ወይ ህዝብ ኤርትራ ወይ ዝሆነ ኤርትራውን ታይደሊ ቁርብ አክሽን ይደሊ ሐደ እንደህሪ ቁርብ ዘድምዕ ገለሪው ለሚኒዝ ወይ ደህሪ በጃኻ አነ 50 ኸው መስግበኒ ይዝብል አበ 74 ተራይ ሁነታት ንሲ ቁርብቲ ሰውራታት ክልቲ ውድብ ፈትሕት ኩል መስጀመረ መጽያና ጽነት ተባሂሉ ኩል ሰብ እንተ ዘይሰለፍኩም ነው ይኾይኑ كنت مرس خشاب العي كامسا مسيو بالصارو مالتي سلاز ابزو وين انت يدلي قال تكبر او زخونه زكبر او وشتي يدلي شعون دحر غب او لو من بقر اي بحقي زدمع ودب مسيلو تنزب دحر يخا بتحقي بتحدد دخيمي مهنياتو زي كله مهور اريتراوي ابي لون تلكا بخيني تعريف زلو بجاك خب مصحف ورقه وي كان زي انترفيو نغور دلنا انت زي كوين انت ادمع اينا غرغيرو زوم كلهم مهورات كو تترني فهم حدا سوليد زخونه اورجانيزيشن كغبر الله ويلو كسمعو يخو اليوم كامس يو ان دو يوروب يعني يونيون دو غلدو يلان كانتي خسام حبيرو ما يسرحون يوم زلو نسوم زي حبر دامو تحت زلو خمي غيرو خبر الكا تحس حجي مزال علينات انا حنا استسي እቲ አባይታ ተግባራው ስራ ሐሊ ተስፋ ዘይረክ ምህላው ይናልባት ዘአሊው ዘሎ ሐሰ ዘይታብ ነገር ይው ዘአበ ነገር ይዚ ምክንያቱ ንሐደ ቆልዓ ሽጋራ አይትስተ ጌጋ ይው እንዳበልካ ሰትን ተኾንካ ትርጉም የብሉን ንህዝብ ድማ ኸምዝ ክንገብራለና ገለኽት ብለ ተኾንካ እሳ ቀድም ትገብራለካ ስለዚ ሲ ብግብሪ ክተርእለካ ዲሲፕሊን ክህልወካ ክእላሎ ተወፋይነት ካ ክህልዋሎ ቶፋይነት አሎዶ የለን እንተልካ ግን የለን አብ ቃልስናኮ ሐቅ ዘረባ ኔጋቲቭ ክስያት አሉታው ክስያቱ ንሕውስ ነሩ ንቅንጻል ንንጽሃት ገለ ገለ ዝምበሪ እቲ ሰጥ ለበት አብልካ ቦታ ደራው ክስያ ይምራህ ንስይውይትና ተዘይ ኮነ ቁርብ ሪላክስድ ዝሆነ ተዓዛ ገለ ተኾንካ ሓደ ሐሚማ ጸይማ ክብል እዩ ሓደ ፈገዲፉካ ሱዳን ክኸይድ እዩ ሓደ ኣልሓምዱላ ክስዕስዐ ክፃወቲ ሕጂ ደቂሰ ኣለኹ ደኺመ ኣለኹ ክብለካ እዩ አይ መጽኒ በባህሪው ኻዝ ስደት ኮይንካ ትገብሮ አልዘሲ ነዚ ናጽ ነዚ ስደነት መንቻለካ ፎዳናይ ምኻን ዳሽ ምዝዕድም ይወ ሐጂ በአምዛዝ ዘልዓልካ ርእስቲ ምስቲናይ ቃልሲ ያ ወዳዲርካ ማለሲ እቲ ዲሲፕሊን እቲ ስርዓት ነይሩ እንዲኸልካ ከም ወለዶታት ከን ተናጻጸርና እዮም ትናይ ሽዑ ወለዶን ዝናይ ሕጅን ሕጂ ሕሜታታት ሰሚዕኻኖ ቶም ናይ ቀደም ዝነበሩ ዝናይ ሕጂ ወለዶ ይጠቅምን እዩ ገለ ይብሉ ቶም ንኣሽቱ ድማ ፍርቅና ጽነት ኣምፅኹምልና ገለ ዝበሃል ኣሎ ሕጂ ክልቲኦም ወለዶታት ሲ ናይ ኤርትራ እንዲኦም መቸም ናይ ክልቲኦም ፅቡቕ ኣወሃሂዶም ነዚ ሕጂ ዘሎ ቅልውላው ኣብ ምፍታሕ እጃሙን ክገብሩ ምእንቲ ከመይኦም ክልቲኦም ነናቶም ሓላፍነት ነናቶም እጃም ነናቶም ሰኸም ከልዕሉ ዘለዎም ሕጂ እንታይ ወሲለካ ማንኤል ቀዳማይ ነገር ንኩሉ ብሓፈሽኡ እዚ ክትብሎ ካቴጎራይ ትገብሮ ከቢድ እዩ ካልኣይ ግዜ ሓጋዚ እዩ ንኣብነት ናትና ጀነሬሽን እዚ ማርክስነት ለኒንነት ወይ ኮሙኒዝም ዝበሃል ኣይዲዮሎጂ ግደፎ መርዚ እዩ ነይሩ በቃ ሓንቲ መፅሓፍ ናይ ማቆሰቱን ኮቴሽን ተሂቦምካ ተወዲያ ኣነ ኣንቢባያት ዘብዒካ ማንኤል ፋሕቲርካ ክትረክባ ኣለካ ኣበይ ትርከብ እዚኣ ገሌልካ ድሕረኻ ሓደ ከንብባ ኣለዎ ገለ ኣነ ኮሙኒስት ኮይና ኢኻ ትብል ሽዑ ኣብቲ ዝነበረ ዕድመና መበል 2021 ዕድመ ነበረ ግዜ ማለት እዩ 12 ገለ ዝወዳእናሉ ግዜ ማለት እዩ ሽዑ ቸጉቬራዶ ማኦዶ ፊደል ካስትሮ ሌኒን ገለ መለ እንዳበልካ እዩ ነይሩ እዚ ሕጂ ልዕሊ እቲ ሃገራውነት ስራዕ ነይሩ ተወልካ ምግናን ኣይኮነን እዚ ሓጊዙ ሕጂ ምስቲ ናይ ሰውራ ከዓ ኮሚኒስት ኢና ማርክሲስት ኢና ገለ ዝበሃል ዝነበረ ብሙሉእ ኣሎ ዝበሃል ምሁር ብፍላይ ናብ ህዝባዊ ግንባር ክኸይድ ጀሚሩ ህዝባዊ ሓይልታት ማለት እዩ እዚ
قليل ترى ينبرون ابزي وان زحجي اينبرون معناتها يكونن بالبوليتيكا بزح زي قدسو قال ملك قال يوم وصاز خدو قال يوم وراي سرهم سرقو قال ورايام زغبر قال انكلينيشن بزح زي ينبرون معناتي نو اذا معنات كن فيلين هاغراونت اينبرون من معناتها يكونن وي بيرسونال جودات قال ملل كامش نايسب سمعيتات قال خاي فالا لي قال ببرت قال اخلي زبليو كاب حدث در حجنا ابنات حمشه شديس خوص خلو خاب قالكن ثلاثه وصو اخلومي خبلي خي زي بلوم قالو زي اي هو طاطا زي بلوم ونيروم زرق تحابروس ويم صلاس نيروم نديو كن كاب ترغم اي نبروم من مالتيو حدث لو حجي قال ايكا بعداو صلاي نيري يشعو بعداو صلاي حسبو بانديرا ايرترا زرايا انا ري اي بايتو نيرو تفلط اخا ارمانا ايرترا منغست ايرترا زبل ري اخا بقانقات غرينيان عربن تمهر نيركا سلام او سيلف تقبر غازيت اناصا تري نيركا اوفرنايت مسي تطقو كل كله سلام او سيلف غيرهم قطقطو كساي كتر خلخا بعداو بانديرا كتر خلخا سون ديما ابو يشعوسي سلام او سيلف غيرهم سي كيلو فحبلو تباهيلو تلا اخو عيل شعو معلتي فا انت ازوم تمهر خو برتعو هو كتا الى منا لومي بتنوم الى منا اخ ميجنا خنا انت خندي حلو اليوم انت خمسه مثلا نير قليلو بوليس هو تزارب سميعيه انا بمعنى انا اكيبو حدا خرانيل كزاربهم كلهم تمهر رينيره بس كله عند حري اخا كما يركا اخذ قسم حجي خوين زلوكن اتمنى سي صبو غير خبن حق زرب حدا ود هاجري ببوليتيكا تبلالي بوليتيكا غيركا هاجر مهناصو بنتايدو جلدو جلجليلكا حنقول بالريزو صنيحو تخوينات مسمصتكا لاولاونت مخبار دو جلدو ويانا مصخه بتي عندها بالكخ ام سنبات جلخ انيرو من اسيكو حماق يرخيبو خم حق النهري دليخه سلازي صدرو مسبلو منابرو مسحاسمه جل مسحاسمه بزعبا ولدون احواتون زي حسب ندعي سب كوناي كيلني نو سلازي مستي دوب مفناو كله خيدو هي امريكا اتيو كستوري خارو هي صبوكا غبرينا ورون تمام ززمو صقا ابحنت مكينوم دي هذه مكينوم تسائلهم سدلوهم جلس مرا خيدوم ويسكرساتي حضرهم اتم كونو ديلي من سيات يوم تي اتحساس بان اي لومسي تي ماركسند بحال تريفيو غلا تريفيو هاجر مسالا بلا ستي وخون نصبه مالتي كغير يا ابو علو حلذي زبل كستايك قالو كله عملت مسات تاريخه لبزان سجله قدي لو تنرن خو يبلسب يساس كان زي افلطان يرو وين عمته عمر بات حنسي صلو نهي المعاد ونهي جلجله قمت ليلو لا ما يزلو خيت سب كم زي بل مالتي سلازي كي سجر كايا انت انترستين نت من حال الكارتي نايس سوسات سبعات سي تي سب كل حسابه ونقحات نيرو بنباب بتمرتي بمحازوت صلوا نزين متكبارو خا بايتا دل نيرو مالسي تقالس خا طقيمو قال يوم زي هغراويام كاينو ام قال عالم قال نيرو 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 ميموصو خا نيرو ايتوبيا مصو ولا ايرتران ايتوبيان كوم راس نيرو نيرو حجي كن ابز حلف ايسران قالن عامتات امرونا يتمنسي كم ديسكل يتغيرو بوليتيكا حتو مالتي حجي من الوقت مسؤول اساسا كومو تغيرو بدحريو اخوينات مصيو كوينات مصيو خا توديو سلام رخيبو خنو فانينا دابل كخا مليس كام قصال نيرو بخمز ود خمزي تي من اسي صبو رخيبو خنو بلا اين خيلينا بخلو يو خستاي كوينو مالتي فلزس كنقصلاينا يا بلتنا الله يا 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 صبو يا مو حجي امود اتا حاو استيفانوس لوطي اب ايرترا بخمي خمص زلوو انتي انتي ريتو لكا مالسو كله سب لوط دلو خمز بالكايو كن من يقبرو بخمي قبر زبل حتوتات هاي تملسن جي بنات كاريتو خمي وسلط زلوو تلوطي قداماي نغر كساب حجي سلامتاي مصن زبل نهر هوينو كاب ود اسرع عمد كساب تزلع على حلاف وي زبز ادم زلو باب درجوز ملكوتيو حدن حدا خلاق بولو زيك الي كمصي دهر هوينو لو تخا زياده حيلي ابتمن اسي كون زلو مخنياتو تمن اسي قالن خجبرك ولا دبك خلالو هذا حدا الله تسمعي خا هم ديرم تو على ديبو مالو قال قال تبيلي خا حزب ما نزي نتي لو تي قرب صنح خلالو مغنياتو اسياس
بتفطرو ببهريو نهزبي ايرترا تطو زبله خمزه يكون 100 غزي 100 غزي امسكيري اذن دحر فليتنا بسرعه زخ الا خمزه لو طايكم فلت خلالنا سلازي نفسو كفسب تنقص تعبه اجامو خبر كتالو بقلبديو بغنزب ديو بحساب ديو بزخونه بمورالاو دغف هو بمورالاو دغف دي بكل مداي كنت حاغاغز كنطف خلالو تزي كونه كم زي ملكتك لميسكا صنيحكا قلت صح نغو ابين يركخت بال كنت خيل مفلات ونا قداسي تزي كونه بغدعه خلو طري صبتهونكا تخالكا هو مخصبخ الي مالتي سلازي وانا زي بالله ترف يا بلان هاجر مالتي نحنا سي كفيلنا هنا نو سسان حمشن شح قدم كله بدمر لعلمي شح تغادلتي سيفيل زخفله تسد زبله زي تخفيلو سي كمي انت حيل الناس اللي زلوا يسب يدو اغرنا طامير سوق كبير خالك ساي كلاتنا جامنا املاح هاي فوتو ولا اسب اي فوتو مالتي كله مامزلي سلازسي انا بسوك افسب كينطف خلالو كغوايه خلالو نزي خسايزي ناي هيوت حته يونايك بوليتيكا كوكوننز قال سبات بوليتيكا انا بوليتيكا غديفه بلا بوليتيكا كوكوننزي اي منبر حته يزني انا حلنا حته ناي قال صح حته يو كمي غيركا كابسقاي تناغف يدا امبري بوليتيكا هاجر مسمسرتكا بارتيتات مسقومه بايتو مسقومه ابيناي سيلف تدغف قال غوسكواس برمن نمر ازي بوليتيكا زبال كم ناي بعل عد انجليز نوروي انجليز امريكا قال ملتات مالتي امبري زحج زلنا يا ناي منبر حته يو عارف حتصنت قالوت بالله هاجر يزعني يفرس يصنس زلو كم زين دحرق ازيلكو 5 6 عام هاجر هيكلني لازم نزي فليتنا كنقوا يا خنقل علينا زوم صباح زولد وقلعس انتينا هاجر فلو وا مو مساءم نربط دروكوا حليف كاله خاتم الاخت حصر بالكا جنب فلاي نتي يا وشت هاجر زلو حزب ارترا ملخت انت لك حصر بالكا واحد جتايو هذا كنتي زبلنايو خمسي حاوي بتودى زبلون انا الدقاقي ما خبل الزلي هذا ما راح اقدر زبهال فكر زبوز فتو نهزبو زحلي ننفسو احليفو ذهب نسالاتينا فتو تزغير استفل عليه ممزنيت عزلو بحلنا تسرحي سياسكنكم يكون قبل عليه حزبي بدع زرقي تعبيت تصرفي خيترفه زقبر ناي بحقي كتحسبون كتسمعون كل هذا سنبد تكبارات يتسرحنا نزي فليطو حزب ايرترا كنقاسقس خلالو انت ياخذ الجم حزب ايرترا دقوت حاديغو احواتو بزي حاد حقي تتسحبهم ابيك بذاتو اي فلطون بزي فردي بزي حقي سرو بغررو تتحيزو الكتريكسي هذا راس مالو قبر زخيلي ابكلا هاجرا ماي مقرب ترى انت بوت غير كاز رد خلي تراي تدلي خاوه تدلي خاوه اتغرغلو تدلي قال زيت ما يتيدي ولا هلخت قحت كتقرب تدلي ها بقى فقدها بو فقد نقدي مبال تراي حو استيفانوس غزي ذهب كانا بطعمي نمسكنكا يقنيلنا ابوان مغشخا غزي مقيل كانا لخا سلازي ابلبنا حدرو صاوعيتكا يقنيلنا هو انا هنا Thank you. تمليس انا قني لك بلكك بنا بهزبي قريبه نمس زبيك مخزارب لبواخد مخاليه مالتي Thank you. Thank you. ماشي بروح مشات يا كبرى تخاتات الساتلايت تلفزيون استنا مسحاو استيفانوس قبرم كايل تملسو قبرنايو ዝርርብ ابزي ودينا لنا نالبات نا استوديو غزي حصر لنا ملخطو بحصر رابلي يا قريب وازلو مسافي حقن كزارب له سلا صنحه قبل بنا حضره صاوعيته يقني لنا سلم كتالكم نمسكن